السلام علیکم، لالا سئیں تمام بھراویں کوں فرید عباسی دے طرفوں سے سلام تھی ڳیا۔ ماشاءاللہ اساں پہنچ ڳئے سے وہاڑی گاݙی خالی کرݨ کیتے۔ اے اساݙا استاد صاحب رسے ودا کھلیندے گاݙی دے، تے اے اساݙی گاݙی کھڑی ہے۔ تے اے ٹینکر ہن جیندے وچ مال کٹھا تھیندے تے آئل بݨدے، گھی وغیرہ بݨدے۔ تے اے ݙیکھو، اے والوو کھڑی ہے۔ ماشاءاللہ پراݨا ماڈل ہے، بڑی پائیدار گاݙی ہے والوو۔ وزن دی شہنشاہ ہے، جتنا مرضی ایندے تے وزن سٹ ݙیو، ٹینشن کائنی والوو کوں۔ FL 110 Volvo ہے۔ اے ماشاءاللہ پائیدار گاݙی ہے والوو۔ FL 10۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بڑی زبردست اور پائیدار گاݙی ہے۔ اے اساݙی گاݙی دے رسے کھلدے پن تے مزدور جیڑھے نا ان لوڈنگ کریندے پن۔ اے ݙیکھو سئیں، مزدور جیڑھے نا لالا سئیں ان لوڈنگ کریندے پن گاݙی دی۔ ان لوڈنگ تھیندی پئی مٹری۔ اے وی مٹری لوڈ کر رہی ہے۔ ماشاءاللہ مٹری دا کرایہ وغیرہ ٹھیک ہے سئیں۔ والوو دے جیڑھے اے ہب ہن نا، انہیں دے وچ آئل پوندے، CL۔ تے اے جے انہیں گاݙیاں دے وچ CL وغیرہ کائنی پوندا، انہیں جیڑھیاں ٹینکیاں پریشر آلیاں، اے وݙیاں ٹینکیاں، پریشر بریک ہے فل۔ تے تمام بھراواں گزارش ہے کہ اساݙے چینل کوں لائک اور سبسکرائب تے بیل آئیکن کوں لازمی دبایا کرو، تے ساݙی آوݨ والی ہر ویڈیو تہاکوں ٹائم تے مل ونڄے۔